Salut à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je présente le cœur, les deux cœurs directs et indirects. On va continuer la deuxième partie. Partie de l'IA vidéo suivante, on a le verbe introducteur au présent. Maintenant, on va voir le verbe introducteur au passé. كيف ما شفنا في الحصه الاوليه شفنا ملي يكون عندنا في الكا ديال الفيرب انتروديكتور قلنا الفعل القائل يعني شكون اللي قالنا ذاك الكلام او ذاك الخطاب شكون اللي دوالنا ذاك الخطاب يعني لو فيرب انتروديكتور يعني حنقولوا باللغه العربيه فعل القائل اللي يكون عندنا في بريزون ما يكون عندنا اوكان اونتر غيوم. D'abord, on va voir le verbe introducteur au passé. Mais il y a le verbe introducteur au passé. On a les changements verbaux, les changements ou les indicateurs temporels en même temps qui travaillent. On va voir كيفاش. Premièrement, première phrase, il m'a dit je vais bien. Il m'a dit je vais bien. On a كيف ما شفنا في الفيديو اللي سبق ما كيوقعنا aucun changement. La phrase اللي كنا عندنا à l'extérieur de guillemets. Il m'a dit, on va écrire il m'a dit, هاد دو بوان هاد دو guillemets كنعوضوهم على حسب لو تيب دو فراز. اللي كان عندنا لا فراز ديكلاراتيف كنعوضوهم ك لا فراز انتيروغاتيف كنعوضوهم على حسب الاداه الاستفهام. كان عندنا اسكو كنعملو سي، كان عندنا كيسكو كنعملو سوكو، كان عندنا كو كنعملو هادشي اللي ذكرناه في الحصه اللي دازت. Maintenant on a le type de phrase déclaratif. Il a remplacé le que. On a le pronom je. Qu'on a un je. Qui est soit elle ou elle, masculin ou féminin. D'accord. Il m'a dit, il a dit qu'elle. C'est que on a deux voyelles, qu'on a savoir. Le verbe ici. Il se conjugue au présent. Le verbe est quoi dans le présent? Que j'ai l'imparfait du discours indirect. J'ai l'imparfait, je vais, j'ai elle. Elle allait, verbe aller. A été à la fin. Elle allait bien. وغادي نكونوا حولنا من الديسكور direct au discours indirect, tout simplement. Maintenant, on va passer au deuxième exemple. Ahmed a dit, je voyagerai demain. On a la phrase اللي كتكون عندنا à l'extérieur des guillemets كنكتبوها كيف ما هي. أحمد عادي. هاد دو بوان هاد دو guillemets كنعوضوهم على حسب لو تيب دو فراز. هنا عندنا عاوتاني جات لنا لا فراز ديكلاراتيف إذا نعوضوهم que. إذا je voyagerai. هاد لو فيرب سي كيلبا كونجيغي au futur simple. اللي يكون عندنا لو فيرب futur simple كيرجع عندنا الكونديسيونيل بريزون. conditionnel présent. واللي ما كيعرفش كيفاش يصرف لو فيرب في الكونديسيونيل بريزون كنحيدو هاد التيرميناسيون ديال الفيتور وكنرومبلاسيو التيرميناسيون ديال لامبارفي كنخليو لو فيرب كيف ما هو فوايا جوري كنرومبلاس عندنا هنايا باردون هاد جو خصنا نعوضوها هنايا ب كيل فواياجور. A-I-T. Voyagerai demain. هاد les indicateurs temporels. إذا كان عندنا demain كنرجع عندنا le lendemain. إذا كان عندنا aujourd'hui كنرجع عندنا ce jour là. إذا كان عندنا hier la vieille. كان عندنا jour prochain كنرجع عندنا le jour suivant. على حسب اللي لقيتي نتيلا كتبدل على حسب اللي عندك هنا هادو خصهم يتحفظوا. إذا demain كنرجع عندنا le lendemain. Le lendemain. Point à la fin. صافي هنايا واضحة. أحمد a dit qu'elle voyagerait le lendemain. تما رجعنا من discours direct للديسكور indirect. واللي شونجمون اللي عملنا راهم واضحين. D'abord on va passer la troisième exemple. Il m'a dit nous aurons terminé. La phrase اللي كننزلوها كيف ما هي. Il m'a dit هاد دو بوان هاد دو guillemets كنرومبلاسيوهم بحسب لو تيب دو فراز. هنا لا ميم شوز جاتنا لا فراز ديكلاراتيف. إذا نديرو كو غنشوفو عندنا هنايا لو برونون نو. إذا نو خصنا نعرفو بأن نو كترجع لنا ال في البلوريال.
و فو كيرجع لنا هي نو، مخصكم تخلطو بيناتهم. كاين إذا غنمسحو هاد كيف حتى يتلاقاو لنا دو فوايل. ها واحد هنايا كال. هاد لو فيرب nous aurons terminé. Le verbe terminer c'est qu'il faut conjuguer cette verbe futur antérieur. عندنا le verbe futur antérieur كيرجع لنا conditionnel passé. او فين كتبت لي سباس futur antérieur كيرجع لنا هو conditionnel passé. و conditionnel passé L A I E N T termine plus participe passé de verbe termine. Pardon. termine. يعني هاد لو فيرب كاع عندنا هنايا مصرف في الفيتور انتيريور جا عندنا مصرف لنا في كونديسيونيل باسي. صافي خصنا نكونو ضابطين شويه ديال الكونجيغيزون وغادي يجينا هادشي بسيط. Maintenant on va passer la dernière exemple, la dernière phrase. Elle m'a dit j'ai terminé. دابا حنا لاحظتوا بان عندنا هنايا لقينا البريزون لقينا الفيتور لقينا الفيتور انتيريور. ما عرفتش واش نعرفوا في هاد لافراز. في هاد لافراز هادي قلنا لافراز اللي كتكون على الاكستيريور دي غيومي كنزلوها كيما هي. Elle m'a dit عندنا لا فراز ديكلاراتيف اون عندنا لو برونون جو غادي يرجع لنا شنو يرجع لنا. اذا عندنا هنايا قلنا نرجعو للقاعده ديالنا ملي يكون عندنا جو كيرجع لنا سوا ال سوا ال. اذا جو يرجع لنا كال كال. سي كيل با كونجيغي. سي هنايا عندنا في باسي كومبوزي. باسي كومبوزي كيرجع لنا البليس كوم بارفي. وفي بليس كوم بارفي كنشدو terminaison l'auxiliaire avoir plus le participe passé de verbe. J'avais a été terminé. Terminé. Point à la fin. Qu'il. Pardon. هنا خطأ هنايا. إذا قلنا إذا عندنا كال c'est qu'il faut conjuguer cette verbe au passé composé. Mais le cas de passé composé كيرجع لنا plus comme parfait. Qu'elle avait terminé. Point à la fin. C'est ça. غادي نكونو شفنا هاد لي 3 كا. عندنا الكا اللي يكون عندنا فيها لو فيرب سو كونجيغ او بريزون. شفنا الكا اللي يكون عندنا فيها فيتور سامبل. الكا اللي يكون عندنا فيها فيتور انتيريور nous aurons terminé. والكا اللي يكون عندنا فيها باسو كومبوزي. واللي خصك تضرب بالبال هنايا هو هاد لي زانديكاتور كومبوريل ملي كتلقاهم كتغيرهم. لقيتي في لا فراز كندوي على لا فراز اللي كتكون اونتر غيومي اللي كيوقع ليها لي شونجمون. اما لا فراز اللي كتكون على الاكستيريور دي غيومي ما كيوقع ليها اوكان شونجمون كتبقى كيما هي كتنزلها. ولو فيرب ما تنساش كل فيرب خصك ترجعو كيف ما كان الا كان عندك لو فيرب اونتروديكتور او باسي. اما الا كان او بريزون ولا او فيتور كيبقى لو فيرب اللي داخل لا ميم طون اللي كان فيه كيبقى فيه. المهم هادشي اللي كاين دابا. نتمنى نكون وصلتكم شويه وشرحت لكم هاد لو ديسكور ديريكت لي ديسكور انديريكت اللي هو واحد الكور سي تري امبورطون. نتلاقاو ان شاء الله في فيديو اخر في شي كور جديد. السلام عليكم ورحمه الله. وما تنساوش تابوناو معايا في لاشين ديالي وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد ان شاء الله يا رب.